سرخط خبرها. از سال 2025 تاجیکستانیان میتوانند برای کار به کره جنوبی روند. امامعلی رحمان گفت با بی‌اساس گشودن پرونده برای گذاشتن لایک در شبکه‌های اجتماعی خاتمه داده شود. امکانیت رایگان کسب و زبان آموزی برای مهاجرت به کشورهای بریتانیای کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب برای شهروندان تاجیکستان. نسبت 4 کارمند میلیسیا در خوجند برای شکنجه بازداشت شده پرونده جنایتی باز شده است. جزئیات کشتار یک جوان 25 ساله در کانی بادام و گران شدن نرخ پتن در چند منطقه روسیه. سلام بینندگان عزیز، در نشر نوبتی برنامه نوید 7 روز از استودیوی ارتجی مهمترین خبر و رویدادهای هفته اخیر تاجیکستان را منظور شما می‌گردانیم. ایدیبک سعید هستم و شما را در این برنامه همراهی می‌کنم. 31 اکتبر بین وزارت مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان و وزارت شغل و مهنت کره جنوبی یادداشت تفاهم عاید به فرستادن و قبول کارمندان توسط نظام اجازت کار کره به امضا رسید. انتظار می‌رود که از آغاز سال 2025 انتقال قوه کاری به کره در زمینه یادداشت مذکور صورت می‌گیرد. خبر می‌دهد وزارت مهنت. گفته می شود این سازشنامه با پست کردن شدت بیکاری، پیدا نمودن بازارهای نوی مهنتی، پیشگیری و اختصار کردن اقامت غیرقانونی کارگران امکان می دهد. تاجیکستان 29 دکتر سال 2023 همچون کشور 17 به نظام اجازت کاری کمیته سیاست خارجی مهنت کره وارد گردیده بود. به اطلاع وزارت یکی از طلبات‌های اساسی کارفرمایان کره این دانستن زبان کریگی و مهارت کسبی است. خواهشمندان میتوانند برای آموزش زبان کریگی به مؤسسه دولتی مرکز تعلیمی کلانساران تاجیکستان، مرکزهای مشورتی آمادگی پیش از سفر مهاجران مهنتی و بخش و شعبه خدمات مهاجرت مراجعت کنند. پرزیدنت تاجیکستان گفت با پرونده‌های جنایتی بی‌اساس برای گذاشتن لایک خاتمه داده شود. امامعلی رحمان این نکته را 29 اکتبر ضمن ملاقات با کارمندان مقامات حفظی حقوق در شهر دوشنبه بیان نمود. وقت‌های اخیر از جانب مقامات مذکور وابسته به دلیل حسابیدن مواد و نوارهای در شبکه‌های اجتماعی پهن گردیده از طرف بعضی شهروندان گذاشتن لایک‌ها باعث سرسانی و سرگردانی آنها گردیده ایستاده است. یعنی بعضی مقامات نسبت به آنها بی‌اساس پرونده‌های جنایتی آغاز می‌نمایند که به این عمل باید خاتمه داده شود. تاکید داشت رهبر دولت. او همزمان از کمبودی‌های زیاد در فعالیت مقامات حفظی حقوق اظهار نگرانی کرد. سال 2016 با کدکس جنایتی کشور مفهوم سفیدکنی عمومی، افراطگرایی و تروریسم از جمله توسط اینترنت وارد کرده شده بود و لایک گذاشتن به این مضمون اکثر وقت با سفیدکنی، افراطگرایی و ترغیب غایه‌های افراطگرایی برابر کرده می‌شود. مهاجرت به کشورهای پیشرفته بخصوص اروپا و کره جنوبی از کارگر زباندانی و ملکه کاری طلب می‌کند. اگر می‌خواهید ملکه کسبیتان را رشد داده وابسته به یافتن جای کار و یا پیش از سفر به خارج مشورت گیرید. مرکزهای کسب آموزی و خدمت رسانی در یکچند منطقه تاجیکستان کورس‌های کسب آموزی به طلبات بازار مهنت جوابگو را پیشنهاد می‌کنند. کورس‌ها از 2 هفته تا 3 ماه دوام می‌کنند و کاملا رایگان می‌باشند. مرکزهای کسب آموزی 21 کورس را پیشنهاد می‌کند و همه شهروندان از 16 ساله بالا می‌توانند در آنها اشتراک کنند. ختم کنندگان صاحب سرتیفیکات‌های بین‌المللی می‌شوند و با آنها در بازار داخلی و خارجی از جمله بریتانیای کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب جای کار پیشنهاد کرده می‌شود. همه خدمت رسانی‌ها در مرکزها در دایره لایحه بهترسازی ملکه‌های کسب آموزی و امکانات با کار تامین‌شوی وزارت مهنت، مهاجرت و شغل اهالی و بانک آسیای رشد پیشنهاد می‌گردند. رقم‌ها برای تماس در زیر اکران‌های شما. نسبت 4 نفر کارمند شعبه وزارت کارهای داخلی شهر خوجند با گمان شکنجه بازداشت شده پرونده جنایتی باز شده است. حادثه 22 فوریه سال روان رخ داده. کارمندان این شعبه نعمت اشورمتوف را با گمان دست داشتن در معاملات غیرقانونی مواد مخدر بازداشت می‌کنند، ولی هنگامی در بینای شعبه وزارت کارهای داخلی شهر خوجند قرار داشتنش دچار شکنجه و مناسبت بی‌رحمانه می‌گردد. خبر می‌دهد ائتلاف جامعه شهروندی ضد شکنجه و بی‌جزایی در تاجیکستان. طبق خلاصه اکسپرتیز سودی طبی در بدن اشورمتوف جراحت‌های جسمانی که به سلامتی جبرده ضرر نرسانیدند، همگی 23 داغ و 3 خراشه از ضربه سخت اشعه کون معاین کرده شده است. آمده است در بیانیه ائتلاف. خویشاوندان جبردیده از روی این حادثه به پروکراتوره گنرالی شکایت بردند. پروکراتوره ولایت سوق نسبت 4 کارمند میلیسیای شهر خوجند طبق ماده 316 قسم 3 برآمدن از حد وکالت‌های منصبی کدکس جنایتی پرونده جنایتی آغاز می‌کند که 2 نفر آنها در حبس قرار داشته، 1 نفر نباید حدود اقامتش را ترک نماید و 1 نفر دیگر در جستجو قرار دارد. گفته می‌شود تفتیش این حادثه ادامه دارد.
милитсияи вилояти суғд бо гумони куштори ҷавони 25 солаи сокини ноҳияи Мастчоҳ Амрулло Боймирзоев 2 нафарро дастгир кардааст. Гумонбарони 31 ва 27 сола ҳарду сокини ноҳияи Мастчоҳ ҳастанд. Ба иттилои милитсия онҳо Амрулло Боймирзоевро дар пайи хусумати шахсӣ аз ҳаёт маҳрум карданд. рӯзи ҳодиса гумонбаршудаҳо дар ҳуҷраи хоб воқеъ дар ҳудуди корхонаи пахтатозакунӣ бо расонидани ҷароҳати ҷисмонӣ бо истифода аз чӯбдаста ва буғӣ кардан тавассути ресмони синтетикӣ Амрулло Боймирзоевро ба ҳалокат мерасонанд, менависад манба. гумонбаршудаҳо бо ҷабрида ҳамкор буда муносибати дӯстона низ доштанд. ба иттилои милитсияи суғд айни ҳол аз рӯи ҳодиса бо моддаи 104 кодекси ҷиноятӣ одамкушӣ парвандаи ҷиноятӣ оғоз ва нисбати гумонбарон чораи пешгирӣ дар намуди ҳабс татбиқ шудааст. ёдовар мешавем ки ҷасади Амрулло Боймирзоев 23 октябр дар корхонаи пахтатозакунии ҷамоати деҳоти Патари шаҳри Конибодом дарёфт гардид. дар соли 2025 арзиши патент барои муҳоҷирони корӣ дар Москва тақрибан 20% афзоиш ёфта 89,000 рублро ташкил медиҳад. шаҳрдори Москва Сергей Собянин гуфтааст ки ҳаҷми андози пардохткардаи муҳоҷирон бояд бо маблағе ки рӯзҳо аз даромадашон мепардозанд муқоиса карда шаванд. ба гуфтаи ӯ ин тадбир ба корфармоён имкон медиҳад ки хароҷоти корфармоёнро барои муҳоҷирон ва шаҳрвандони Русия баробар кунанд. дар ҳамин ҳол дар Санкт-Петербург арзиши патенти меҳнатӣ дар соли 2025 аз 4,600 то ба 6,000 рубл дар як моҳ боло бурда мешавад. дар Приморск низ қимати патенти корӣ барои муҳоҷирон гаронтар мешавад. нархи патент дар ин минтақа 12,500 рубл афзоиш ёфта, шуруъ аз соли 2025 муҳоҷирон моҳона 11,800 рубл барои патент месупоранд. қаблан муовини раиси Думаи давлатӣ Владислав Даванков пешниҳод карда буд ки арзиши патент дар як сол то 250,000 рубл боло бурда шавад ки қариб ба 21,000 рубл дар як моҳ рост меояд. бинандагони азиз, ин барномаи навиди 7 рӯз буд. муҳимтарин хабарҳои Тоҷикистонро бо сарфи ками вақт аз сомонаи Моёр Тиҷӣ ва саҳифаи он дар Telegram, Instagram, Facebook, YouTube, TikTok, ВКонтакте пайгирӣ намоед. хайр.